السلام عليڪم. جي وعليڪم السلام. سائين توهان رڪشي تي ويٺا آهيو ڀلا توهان ته اڳي ڇڏي رڪشو هلائڻ جو ڪم شروع ڪيو آهي ڇا؟ هاڻي جيسين تيل جهڙي طريقي سان مهانگو ٿي ويو آهي الله ڪري رڪشو به هلائي سگهون. مهانگائي نه هن مهل جو ڀلا توهان رڪشو ٿا هلايو لڳي ٿو ويران جڳهه تي جوڙا ڪهڙي پريشاني آهي توهان کي؟ پريشاني اها آهي ته اسان جو دوست آهي پنهنجو پيارو ڀاء اسان جو پنهنجو آزاد جويو صاحب جيڪو فلم ٺاهيون ٿا هڪڙي ميران ٽي وي جي ان جي سلسلي ۾ ٺاهيون چڪرباز ۽ اسانجو هي دوست پيارو دوست سٺو آرٽسٽ آهي جنهن جو نالو آهي وحيد قمبراڻي جيڪو منهنجي رڪارڊنگ ڪري پيو مونکان سوال پڇي پيو رکيو هن جو منهنجي مهرباني جيڪو اسان سان گڏجي آيو آهي ۽ هتي يونٽ اچي ويو آهي اسانجو ڊائريڪٽر جناب عزيز قمبراڻي صاحب جي نگراني هيٺ هي فلم ٺهي رهي آهي ميران ٽي وي جي انشاء الله. ماشاءالله ماشاءالله زبردست معنيٰ تمام بهترين فلم ٺهندي ۽ فل ايڪشن آهي يا ڪاميڊي فلم آهي؟ سر ايڪشن به اٿس ڪاميڊي به آهي معنيٰ ٻئي گڏ. ماشاءالله ماشاءالله. جي ايڪشن وارا دوست جيڪي ايڪشن ڏسن مزا آيا جيڪو کلڻ وارا ماڻهو اهي کلن ڏسن معنيٰ ٻئي شيون. ادا هي اسان جو ڊائريڪٽر صاحب آزاد. مهرباني سائين مهرباني ادا وحيد صاحب توهان اسان کي فلمايو پيا ۽ توهان اسان کان پڇو پيا سوال جواب ڪيو پيا مهربانيون لک ٿورا لک لائق اسان ٿورو سين لاء تيار پيا ٿيون ان ڪري ٿورو بزي لڳا پيا آهيون ماشاءالله ماشاءالله. ماشاءالله فلم جي هلي پئي چڪرباز جي رڪارڊنگ ادا خادم به اسان سان گڏ آهي سڀ ٻيا به آهن ادا عزيز قمبراڻي آهي جيڪو ايز اي ڊائريڪٽر به آهي ۽ اسان سان ايڪٽنگ ۾ به گڏ آهي ماشاءالله ۽ سڄي ٽيم آهي اسان جي اسان جو ڪيمرا مين آهي ادا علي جان آهي ۽ ادا اسان جو ورڪر اسان جو هڏ ڏوکي باقاعدي هر ڪم ۾ اسان جي ڪم ايندو ادا گل ڀائي مهربانيون لک ٿورا لک لائق ۽ ڪي ادو به اسان سان گڏ آهي اسان سان اڳئين فلم ۾ به گڏ هو مور ٿو چلي هن ۾ به اسان سان گڏ آهي. دوستو هي توهان ويڊيو اسان جي YouTube channel Waheed official Dadu T V تي ڏسي سگهندو ته هن چينل کي به سبسڪرائب ڪجو ۽ فلم جي جيڪا به ڪهاڻي ٿيندي رڪارڊنگ ٿيندي اها توهان کي هر ويڊيو انشاء الله ملندي توهان ڏسندا رهجو اها ويڊيو ۽ ويڊيون کي شيئر به ڪجو لازمي. وحيد آفيشل ٽي وي دادو ڏسڻ نه وساريندا.